ምስጋና ክርስቶስ ምስኩልኩም ይከመይቀኒኹም አነ ሓውኹም ሰላሓ ዲኔ ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ቃል ጥራሕ ደይኮነ ነዚ ወርሒ ዝኸውን ቃሌ ሎሚ ሒዘልኩም መፅአ ዘለኹ ሎሚ ናይ ወርሒ 12 ቃሌ ኸካፍለኩም ወርሒ 12 ናይ ምንታይ ወርሕና ምዃኑ ምኽንያቱ ኩሉ ግዜ ንነብሲ ወከፍ ኣዋርሕና ድምፂ ኣምላኽ ኣውዥና ኢና ንኣትዎን ቃል ኣምላኽ ኣውዥና ኢና ንኣትዎን ስለዚ ነዚ ወርሒ እዚ ዝኸውን ቃል ድማ ሎሚ ክነግረኩም እየ በዚ ቃል እዚ ኣብዚ ወርሒ እዚ ድማ ክትመላለሱ እግዚኣብሔር ኣምላኽ ፅርጉ ከብዝሐልኩም እዩ ክብርና ኣምላኽና ይኹን እዚ ኣቲናዮ ዘለና ወርሒ 12 ካብቲ ሓደ ውሽጥና ዝተቐመጠ ድምፂ ነዚ ወርሒ እዚ ዝኸውን እዚ ወርሒ እዚ ናይ ሓይሊ ወርሒ እዩ እዚ ወርሒ ናይ ሓይሊ ወርሒ እዩ ሃሌሉያ ብሩኻት ሓደ ነገር ክነግረኩም ክርስትና ናይ ሓይሊ ህይወት እዩ ክርስትና ናይ ሓይሊ ጉዕዞ እዩ ክርስትና ናይ ሓይሊ ጎደና እዩ ነፍሲ ወከፍ ዳግም ዝተወልደ ዘበለ ክርስቲያን ብሓይሊ ኣምላኽ እዩ ተወሊዱ ነፍሲ ወከፍ ዳግም ዝተወልደ ክርስቲያን ድማ ሓያል እዩ ስለዚ እዚ ወርሒ እዚ ልዕሊ ዝኾነ ነገር ኣእምሮኹም ደጊምኩም ደጋጊምኩም ደጊምኩም ደጋጊምኩም ክትነግርዎን ከተሕስብዎን ከስተንትን ዕድል ክትብዎን ዘለኩም ነቲ ኣባኹም ደሎ ናይ እግዚኣብሔር ሓይሊ እዩ ሪኹም ኣባኹም ዘሎ ናይ እግዚኣብሔር ሓይሊ ብኸመይ ዓይነት መንገዲ ይትግለፅ ብኸመይ ዓይነት መንገዲ ይትሰርሕ እንተ ደኣ ንስኹም ሓሲብኩምሞ እንተ ደኣ ንስኹም ኣሚንኩምሞ ኣባኹም ዘሎ ሓይሊ ንሰናይኩም ክግለፅ ክጅምር እዩ ኣባና ዘሎ ሓይሊ ንሰናይና ክግለፅ ክጅምር እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ካብ 19 ክሳብ 20 ዘሎ መንግስት ኣምላኽ ኢሉ ብሓይልን በር ብዘረባ ኣይኮነትን ዘላ እሞ ጎይታን ተፈቐዶ ቀልጢፈ ናባኻትኩም ክመፅአ ሽዑ ሓይልቶም ንፉሓት ክፈልጥ እየ እምበር ቃሎም ኣይኮነን ርኢኹም መንግስቲ ኣምላኽ ኢሎም ሃዋርያ ጳውሎስ ብዘረባ ኣይኮነትን ዘላ ኖ መንግስቲ ኣምላኽ ልዕሊ ዘረባ እያ መንግስቲ ኣምላኽ ብሓይል እያ ዘላ ኢሎ ብካልእ ኣዘራርባ ተዛረብቲ ኮኑ ነዛ መንግስቲ እዚኣ ዝገልፅዋ ሓያላት እዮም ነዛ መንግስቲ እዚኣ ዝገልፅዋ ብሓይሊ ናይቲ መንፈስ ድመላለሱ ሰባት እዮም ነዛ መንግስቲ እዚኣ ዝገልፅዋ ነቲ ሓይሊ ናይቲ መንፈስ ኣብ ውሽጦም ዘሎ ኣፍልጦ ዝሃቡ ነቲ ኣብ ውሽጦም ዘሎ ሓይሊ ናይ መንፈስ ቅዱስ ዝኣምንዎ ነቲ ኣብ ውሽጦም እግዚኣብሔር ኣምላኽ ዝቐመጦ ሓይሊ ናይ መንፈሱ ኣሎ ኣባይ ዝብሉ መንግስቲ ኣምላኽ ብኦኦም እያ ትህሉ መንግስቲ ኣምላኽ ብኦኦም እያ ርእሳ ትገልፅ ሪኹም መንግስቱ ኣብ ውሽጥና እያ ዘላ እዛ ውሽጥና ዘላ መንግስቲ ኣብ ነብሲ ወከፍ ንሕና ዘለናዮ ስፍራ ክትገዝእ እንተ ደኣ ኮይና ኣብ ገዛኹም ክትገዝእ ኣብ ሓዳርኩም ክትገዝእ ኣብ ስራሕኩም ክትገዝእ ኣብ ከባቢኹም ክትገዝእ ኣብ ሃገርና ክትገዝእ ኣብ ዘለናዮ ዓዲ ክትገዝእ ኮታ ኣብቲ ንሕና ዘለናዮ ኢንቫይሮንመንት እታ መንግስቲ እቲኣ ክትገዝእ እንተ ደኣ ኮይና ብሓይሊ እያ ትገዝእ ሃሌሉያ ስለዚ ናይ እግዚኣብሔር መንግስቲ ብሓይሊ እያ ዘላ ኢሎም መንግስቲ ኣምላኽ ብሓይሊ እያ ዘላ ብዘይ ሓይሊ ክርስቶስ ርእሱ ብኣይ ብኣኺ ክገልፅ ኣይክእልን እዩ ስለዚ እዩ መታ ናቱ ኣድማዒት ምስክርነቱ ክትኮኑሉ ሓይሉ ናብ ውሽጢ ክዘምፆ መፅሓፍ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ግብረ ሃዋርያት ምዕራፍ 1 ጥቕሲ 8 መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና ሓይሊ ክትቀበሉ ኣብ ኢየሩሳሌም ኣብ ኩላ ይሁዳ ኣብ ሰማርያ ክሳዕ ወሰን ምድሪ ምስክር ክትኮኑን ኢኹም ርኢኹም መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና እንተ ደኣ መንፈሱ ናባይ ወሪድ ኢልካ ተኣምን ኮንኪ እንተ ደኣ መንፈሱ ናባይ ወሪድ ኢልካ ተኣምን ኮንካ ስለ ሓደ ነገር ክፀኛኹን ሓይሊ ከም ዘለካ ምኽንያቱ እቶም መንፈስ ቅዱስ ዝወረዶም ንሶም ሓይሊ ናይ መንፈስ ቅዱስ ተቐቢሎም እዮም እዚ ሓይሊ ዱናሚስ እዩ ዝብሎ ዱናሚስ ዝኾነ ሓይሊ ኣብ ውሽጢ ኩሎ ለውጢ ክፈጥር ዝኽእል ሓይሊ ኣብ ውሽጢ ኩሎ እዚ ሓይሊ ዝናባኹም ምስ መፀ ካብ ኢየሩሳሌም ክሳብ ጫፍ ምድሪ ናተይ ምስክርነት ክትኮኑ ኢኹም ኢሎ ብካልእ ኣዘራርባ ከመይ ገይሮም እዮም ምስክርነት ናቱ ክኾኑ ብሓይሊ ናይ ብሓቂ የሱስ ህያው ምዃኑ ሰባት ኣባይን ኣባኽን ዝርእይዎ
بحيليو زاور حزيئا نتا أباق زولو حيل أمانيو أبلعل نقرات كمزو تسك أمانيو أبلعل زات ببالك خمزو تسك أمانيو بحيل خدم كيزرد أكي حيلي أوشتق خمزولو أماني كريستوس أباي برتو عمبر دخوم أيكوان أنبالي كريستوس أباي حيال عمبر دخوم أيكوان أنبالي اتب كريستوس كل جيزي عوات زباني منفسو أباي علو بز منفس زخاء أزي برتو عبال مخنياتو منفس أملاق زلو دخوم سبيه لن منفسو زلو كلو برتعيو نگر جن برتعيو دي قلس حيلو دي قلس جن بزيحيو سلازي زوار حز أب حيلة أدفبو أب حيلة أقلبو بخمي عينت من قدينا مو زوار حزي أنا حيلة أملاق العوتو لنخل بخمي عينت من قدي زوار حزي نزا أبانا زولو حيلة نايكزي أبير نخبر أملاق كم إننا برجيرو كم برناس كم يجيرنا هنتك أمو لنخل حادستو سنة بتاتكبوكم إيه شدوش تغنات بخبوكم بخمي عينت من قدي بحيلة زمن فسزي كم إنما مالالس الدماي انت ابا حيل منفس قدس كتمالالو سو تدلي خونكم قال كريستوس بملئات يحضركم مصحفكم يزبل قال كريستوس بملئات يحضركم يزبل قال كريستوس بملئات يحضركم ننا اغزابير قال غيزينا حبو ننا اغزابير قال نستنتنو ننا اغزابير قال دغيمنا دغاغيمنا نبلعيو اتقاليو بتحيل نايت منفس كم نغلص زغبرنا بزي قال منفسو ايسرحنيو بزي قال حيلي يلن حيلي ايغلصنيو سلازي نتا اتي كزول حيلي ابدغخت رئيو تدلين تخونكي نعقون دغزو صقال نوشتتوي قال اي قال اي بحيل املاك نمالالس ندل انت دا اخوينا بفقر نمالالس بفقر نمالالس بزي فقري حيل يلن بزي فقري مرأي يلن ايفن منفساوي اعينتنا بزي فقري كرئي اي كألنيو سلزيو تنحوزي فقرات سلماتي دمالالس نابي كمزقيد اي فقلتني نمنتا اعينتو حويريو بزي فقري عين تخري كلنيو بزي فقري بحيلك تمالا لس اي تخلني خي سلاز زور حزي ناي فقر سفراخي كمي تحلو يلقي تشك بريو ناي فقر صحيكا خمي كمزلا رأيا متحف كزارب كلو نسو نسعد كاناتن ند نحط آنن نخلهم بمحر صحي برهلهم انا نسخو من دما نزفت ونان نزتسل ونان نزحر ونان نزحق سنان بمعرة ناي فقر تصحينا كنبره فقاد أملاقيو ناي فقر تصحينا بمعرة كنبره اللوم فقاد أملاقيو تبو سلز قبرو ناي كنا نفكرم بحيلك نمالا لسلز لنا خنفكرا لنا بحيلك نمالا لسندل لندحر كوينا سالساي بمحرة نمالا ناي محرة سبات نخون حداقات نخون يقرب حال تنخون ريخم بزوح جيزي حيلق نبل كلنا قديمو زرعينا انتاي تصولوت قلت رحينا نبل نو تصولوت دحرزو كليو زوم حجيز نقركم زو اللوخو نقرات انت زي تجيروم انت دليخات تسألي تدليخات تصوم منم لو تكن كذا متسعي تخيلني خا تصوم تنتسليتنا يكونو ناي حيل سبات افكارتن محرتن يوم ناي حيل سبات يسوس كويتايو سلازي مان محرات كواخوم زي رخبه يقرا زي بلكم السب انت دالو خوينو متان حيلكم كي عقتكم متان عبدخام كي تمالالوسو لقاقو يقربلولو فورجيف تبقى يقربلولو ازمس قبرنا تحريقو سالساي رابعي بوانقوا ابزينا نتسلي بقاوكو متسلاي دما كافتوم ازيوم اغداسيو قال انت دالو فقر تدالو محرت تدالو شعوب قانقوا متسلاي تدا اوسيخ قالو ابا خزولو دوناميس حيلي ابا خزولو دوناميس حيلي ابا خزولو ني املخ حيلي نغرات كغلابت كغلاص كجمريو نعخخ العلك كغلاص
كجمري نبوزحات نبرخت كجبريك كجلس كجمري قبعاتو خفسس كجمري بقعون قعتات نتسلي اتبقعون قعد تسلي نرؤسو يهنتس الويو بخمي عينت من قدي نرؤسو زهنتس بقعون قعد بزتسلي ومتن ابوزو اللحيلي ابسرح يزوعل اباخوزو اللحيلي متن ابسرح كوعل نعخلويتو نخالوت باخخلوت بقعون قعد تسلي بقعون قعد يتسلي نحركونكم ننايك زي ابيهر سباد هبتقاخم دولو تسليلنا بولوهم إدوم تسعينهم يتسليلكم بيتي كريستيان متو تسليلنا بولو إدوم تسعينهم تسليلكم بقام قواتات كتملو لكم كلهم بقام قوات كتزاروا بإدم الكلام لخ عمشاي تسوم أكداسي بروخات sometimes نسغانا متا نتا اوشتنا زولو حيلي ندغت مچي وك گله سغانا نعو كغزو متان ححاده گيزي صوم كن وسد ادلاي صوم حيلي كون اندو وسخنا نو نتا ابانا زولو حيلي ندغ بنتيسو نخوصي عدل زهو مخنياتو خن صوم كلنا سغانا خم دگزا سلن گورو شعو منفسنا عدل يركب كگز منفسنا عدل ترخيبو دما تحايل عند الرخيب اللو مالاتيو نايمة جرشا مسكانا أمسقنتيني حايل سباتيوم أغرم رمتخانا يدخام سباتيوم بقالة نقر أي تغرم رمو بقالة نقر أي تغرم رمي بزاقرم رمكيوم متأن أباخذو لحايل نخي قلست عكتي يخسل لخي بزاقرم رمكيوم متأن نقرات كماليسوم كبقسو عدلي ختبي بمزل لخي سلازنا مسقانا نمالس كل جيزي ختمسكونو سلاز بالكالو نام مسقانا نمالس بكانو ويتانا مسكونو سلا محراتونا مسكونو سلا فقرنا مسكونو بروخات إذن كلن أورح أحليفو أورح عصر تغلطة بصحكم تحقوسو سكزا ورحزيها أمسقونو سكزا ورحي أمسقونو مخنياتو كندي سب كم ستروفو بزا عمتاي رأكم انديهم كندي سب كم ستوفو بزا عمتاي تفلتو انديهم من سلزخون كاي غاد أسغاق صاحب حجي زلخا محرطو سلز بزحلقا سلز أمسقونو أتيب اللين تبلو قدوفو بهوت من باركات راح تحقوس دسي بلكا ولا ببوزو حاون رحلفكا جن مهلاوكات راح اتحاون عخا زي متفوق بزي تقرم عملاق مساخة مهلاو ملك عيسو مغنياتو بمايات مس التحلف مساخة عيس لازبل ورح عصر تخلطة مبسحكم نكزي أبير أمسكنو وبروخات ساوري نحيلو ورحنا بحيلو خطو الدواء نكزي أبير تسوكو خبسحكم شالوم.